سواء الجوز سواء الطول صفة دي مناص إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. إمام الشافعي فرمان رحمه الله فرمان أدب قرآن مجيد مز يمن أمتي من خط يهوي أقصور نازل بچا يم أمتي خط وش يهوي سور كيف يم أمتي خط وش يهوي سور كيف أشوف أنا الرب بزلاو أشوف توحيد زانش كوشش كار تو بس اگر کوئی تو نفر آپ جو تھوک تو لگتے من دب توحید کیا گو تمن دب رب سے سہدنی کیا گئی تم چھو دور وانا اس تم چھو توحید زانا توحید کو لا الہ الا اللہ یہ تو چھا توحید توحید کا معنی چھو لا الہ الا اللہ کا معنی چھو لا معبود بحق الا اللہ معبود چھو ہے توحید سنت الہ دار تو چھو پرسات کرنا سو حرکت محسوس شروع کر سری نگر پہ شروع مے کر ذات یہ تمام تبدیلی کر پنس پانس پہ بڑا ام پہ بوزن بہ تر ام پہ بوزن بہ باقی عوام رب فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وأنذر عشيرتك الأقربين وقوت نام پن رشتہ دار گوچھ میں پنہ گھر پڑھن کرو شروع ام پتن کر بہ باقی دعوت دین کوشش یل تو دعا چھ پڑھا نماز مس اتحیات ہے صبح سحر لیا انشاءاللہ یا اچھا انشاءاللہ ام پتن چھ درود ابراہیم پڑھا درود ابراہیم تے صبح سحر لیا درود ابراہیم پچھ پڑھا رب جعلنی مقیم الصلاة رب مے بناو نماز قائم کرن والے نہ دعا دس یوی من یوی دعا دس من رب اجعلنی مقیم الصلاة اقامت ادا ات فرق یمس اللہ تعالی نماز قائم کرن والے نماز بنائی سپائی مسلم دی نماز یمس اللہ تعالی نماز پڑھن والے نماز بنائی صحیح کم ساتن نماز کوئی رب اجعل دعا من رب اجعلنی مقیم الصلاة ان پتن کس دعا من ابراہیم علیہ السلام رب اجعلنی مقیم الصلاة ومن من اہل آیا من اہل آیا تو یاد ابراہیم علیہ السلام تاکی دعونا اسماعیل علیہ السلام یعقوب علیہ السلام چو دعا تا یعقوب علیہ السلام چو پنن نچمن بلاوا پنن اولادن بلاوا اولاد کرے مرن وز جمع مرن وز کرے اولاد جمع یعقوب علیہ السلام یہ ناس کین کہ یمس نچوچی فلن جائے زمین ترا کنار تم گئی سی یمس چی زکنار فلن جائے تم گئی سی نا یعقوب علیہ السلام پیغمبر